روے تو جلتا پاکی بزانے حکمراں مانے تو امت آخری نبی تو وارث پاکی قرآنے تئی شانہ بیچار مومن توے سردار دنیا تئی توصیف کو جا بیتے توے دلدار دنیا تئی شانہ بیچار مومن توے سردار دنیا تئی توصیف کو جا بیتے توے دلدار دنیا تہی واسطہ دعا لوٹا فرشتہ دعائیں آزمانے روے تو جلتا پاکی بزانے حکمراں مانے تو امت آخری نبی تو وارث پاکی قرآنے تارا گار ہیرا گونی تارا نور بشر گونی تارا دنیا اردی میں امک رنگی برگونی تارا گار ہیرا گونی تارا نور بشر گونی تارا دنیا اردی میں امک رنگی برگونی توے ہر بازا گوارے دل دردانی درمانے روے تو جلتا پاکی بزانے حکمراں مانے تو امت آخری نبی تو وارث پاکی قرآنے مدینہ باغ و گلزاری تہی مہرانی بازاری ذرا پاتو در و دیوال ابیت بھی تو تی درباری مدینہ باغ و گلزاری تئی مہرانی بازاری ذرا پاتو در و دیوال ابیت بھی تو تی درباری توے ماں کا واجا توے میں تاج سلطانے روے تو جلتا پاکی بزانے حکمراں مانے تو امت آخری نبی تو وارث پاکی قرآنے شوت میرا جتو ہرشا گالا بال بوت بیچار پرشا سپر ڈول دارو زیبا چتور واشو دل کاشا شوت میرا جتو ہرشا گالا بال بوت بیچار پرشا سپر ڈول دارو زیبا چتور واشو دل کاشا واتی پہ گرو گما بیا سے پت کو ہمت شانے روے تو جلتا پاکی بزانے حکمراں مانے تو امت آخری نبی تو وارث پاکی قرآنے تہی پیر الگناہ گاری ہتاوارو سے زاواری وتی جلد بدی پہلا وتی کاراں گرفتاری وتی جلد بدی پہلا وتی کاراں گرفتاری بالے ہنگا کری
میں تو سعودی دا گو جانے روے تو جنتا پاکی بزانے حکمراں مانے تو امت آخری نبی تو وارث پاکی قرآن